بسم اللہ الرحمن الرحیم۔ بلوچیں مات، گوار، برات و کماشاں، منی نیمگا چہ شمارا سلامتی بہ بی۔ اللہ ءَ چہ امیدیں وش سکگتا، وش اشکنگتا، وشیں قرآن و حدیث ءِ گپاں۔ مرچی من شمے نیمگا سورت الم نشرح باروا گوشاں کہ سورت الم نشرح وشیں قرآن ءِ آخری سپارہ ءِ تہا اے سورتیں۔ تو سورت الم نشرح، سورت الم نشرح ءِ ہشت آیاتاں، یک رکوعے اور اے سورت جو استیں مکی سورتیں۔ شمارا چہ بازینیا یقیناً سورت الم نشرح یادیں کہ بسم اللہ الرحمن الرحیم، سورت الم نشرح اشیں کہ الم نشرح لك صدرك ووضعنا عنك وزرك الذي أنقض ظهرك ورفعنا لك ذكرك فإن مع العسر يسرا إن مع العسر يسرا فإذا فرغت فانصب وإلى ربك فارغب۔ اے سورتیں۔ الم نشرح شی نامیں۔ الم نشرح معنی چی ایں؟ الم نشرح، اے لفظ نشرح اشی مصدر استیں، یعنی کہ اے لفظ درتکا شرح ءَ چہ۔ شرح معنی یک چیزیا پچ کنگ۔ مطلب اشیں کہ ہما وشیں قرآن ءِ، ہما اللہ رب العزت ءِ نشانی، حکمت وغیرہ درائیں چیزا، یعنی کہ خفیہ معنی، ٹپتگیں معنی کہ ظاہر نیاں، عام مردم سمجھت نہ کنتے کہ ہمایانی پچ کنگا گوشاں الم نشرح۔ تو بیائے اے وشیں قرآن ءِ سورت ءِ ترجمہ ءَ من کناں، مفہومی، پدا مختصر تشریح کنانی، انشاءاللہ شمے سمجھا جو استیں کہتیں۔ الم نشرح لك صدرك، اللہ رب العزت اے سورت ءِ تہا یک باز مزنیں انعام ذکر کنگیں اور واجہ صلی اللہ علیہ وسلم تسلی دئیگیں۔ بیائے گوش درنی۔ الم نشرح لك صدرك، کہ زانے شما کہ ما شمے واسطہ شمے سینگ یعنی کہ پچ نہ کتا۔ ووضعنا عنك وزرك، کہ ہما، ووضعنا عنك وزرك، کہ شمارا چے، ترا چے، یعنی کہ شمارا، یعنی کہ واجہ صلی اللہ علیہ وسلم، اللہ رب العزت مخاطبیں واجہ صلی اللہ علیہ وسلم، یعنی کہ شمارا چے شمے ہما بوجھ ہٹائینتا، دیر کتا، شمے بوجھ ہیر کتا۔ کجام بوجھ؟ الذي أنقض ظهرك، کہ ہما بوجھ کہ شمے، ہما بوجھا کہ شمے سرین مکمل پروشتا، مکمل یعنی کہ شمے سرین پروشتی۔ مطلب اشیں آیت نمبر 3 تک کہ اللہ رب العزت اے آیت تہا واجہ صلی اللہ علیہ وسلم گوشگیں کہ شمے سینگ پچ کتا، یعنی کہ معارف علوم چی، ووضعنا عنك وزرك الذي أنقض ظهرك، کہ شمارا چے ہیر کتا، ہٹائینتا شمے بوجھ کہ ہما بوجھا کہ شمے سرین پروشتا۔ مطلب اشیں ہما وہدی کہ اللہ رب العزت ءَ واجہ حبیب کبریا صلی اللہ علیہ وسلم نبوت داتی، پیغمبری داتی، تو وحی نازل بیگا لگے، تو وحی نازل بیگ انچو گرانا آسان نیا۔ اور ایک انچیں باز مزنیں گرانیا، باز مزنیں ذمہ داریا کہ اے ذمہ داریا ہر کس قبول کت بھی نہ کتگا اے ذمہ داری۔ انچو کہ اللہ رب العزت وشیں قرآن ءِ تہا گوشی کہ وشیں قرآن اگر یک پہاڑی سرا، یک جبلی سرا اللہ رب العزت ءَ نازل کتینی، ایر کتینی، تو ہما پہاڑ ٹکر ٹکر بیتگا، چورا چورا بیتگا، بورینک بیتگا، تو اے وشیں قرآن ءِ جو استیں ایر کنگ آسان نہ بیتا، یک باز مزنیں بوجھے گرانی بیتا۔ تو واجہ صلی اللہ علیہ وسلم ءَ شروع شروع ءَ ابتدائی زمانگا وحی اتکا تو وحی یعنی کہ گرانی واجہ صلی اللہ علیہ وسلم ءَ سک محسوس کتا اور واجہ صلی اللہ علیہ وسلم بے چین بیتا، یکو بے چین بیتا۔ تو اللہ رب العزت گوشگیں کہ اے بے چینی، اے گرانی من شمے سر چے ہٹائینتا، شمے پشت چے ہٹائینتا اور شمے سرینا، یعنی کہ شمے سرین انچو پرشتا بیتا، شما پشتا انچو گران محسوس کتا بیتا وشیں قرآن آئیگا۔ بلے اللہ رب العزت ءَ واجہ صلی اللہ علیہ وسلم ءِ سینگ انچو پچ کتا، اے گرانی انچو دیر کتگی کہ واجہ صلی اللہ علیہ وسلم ءَ مزنیں، سکیں، گرانیں، مشکلیں فیصلہ بھی واجہ صلی اللہ علیہ وسلم آسانی سرا جستیں کتگاں، حل کتگنتی۔ بلائیں بلائیں، مزنیں مزنیں درسو بھی واجہ صلی اللہ علیہ وسلم آسانی سرا مطمئن بیتا حل کتگنتی۔ اے کمالیں واجہ صلی اللہ علیہ وسلم ءِ، اے معجزہ ایں واجہ صلی اللہ علیہ وسلم ءِ کہ واقعی اللہ رب العزت ءِ پیغمبریں واجہ صلی اللہ علیہ وسلم۔ تو اللہ رب العزت ہمے ناما ذکر کنگیں کہ باز مزنیں گرانیں ذمہ داری بیتا اور واجہ صلی اللہ علیہ وسلم باز بے چین محسوس کتا اور اے گرانی محسوس کتگی، بلے اللہ رب العزت ءَ اے گرانی اٹائینتا واجہ صلی اللہ علیہ وسلم سرا چے۔ ورفعنا لک ذکرک، دیما اللہ رب العزت گوشگیں کہ ورفعنا لک ذکرک، شمے ہاترا شمے ذکر اللہ رب العزت گوشگیں کہ باز ما بلند کتا۔ فإن مع العسر یسرا، یعنی کہ واجہ صلی اللہ علیہ وسلم نام باز اللہ رب العزت ءَ بلند کتا، باز برز کتگی۔ انچو کہ مشاہدہ بھی ہمشیں کہ دنیا ءِ ہر جاگہ ءَ واجہ صلی اللہ علیہ وسلم ءِ نام گرگ بیتیں، مسیتانی تہا پنچ وقتا مسیت ءَ چہ اٹکر بھی ہرچ انصاف پسندیں مردمے تو واجہ صلی اللہ علیہ وسلم ءِ ناما گے۔ جاپان ءَ چہ بگر امریکہ تک، ٹوکیو ءَ چہ بگر ہما یعنی کہ آخری شہر امریکہ تک، اور ساؤتھ افریقہ ءِ اے نیمگ ءَ چہ بگر، یعنی کہ کیپ ٹاؤن ءَ چہ بگر، کیپ ٹاؤن آخری شہر ایں ساؤتھ افریقہ ءِ، یعنی کہ ساؤتھ نیمگ ءَ چہ بگر اے نیمگ ءَ ناروے ءِ آخری شہر، آخری پہاڑ ہانس ووک تک جستیں واجہ صلی اللہ علیہ وسلم ءِ نام گرگ بیتیں۔ اللہ اور فرشتہ تو اللہ رب العزت ءَ، یعنی کہ فرشتہ تک واجہ صلی اللہ علیہ وسلم ءِ نام ءَ گراں تو اللہ رب العزت ءَ واجہ صلی اللہ علیہ وسلم ءِ نام باز برز کتا۔ وإن مع العسر یسرا، فإن مع العسر یسرا، إن مع العسر یسرا۔ دیما اللہ رب العزت گوشگیں کہ یقیناً اے ہبرا شک نیستیں، سکیاں گوں آسانی استیں، مشکلاں گوں ہور آسانی بھی ضرور استیں۔ إن مع العسر یسرا، یقیناً سکیاں گوں ہور آسانی ضرور استیں۔ یعنی کہ آخری شمارا گوشاں کہ ما شما چے سبق ملے مارا شمارا کہ اللہ رب العزت گوشگیں، یعنی کہ واجہ صلی اللہ علیہ وسلم کافراں باز تکلیف داتا، مسلمان بھی باز تکلیف داتگ انت، بلے واجہ صلی اللہ علیہ وسلم مسلماناں تکلیف برداشت کتگاں، تو اللہ رب العزت گوشگیں یقیناً مشکلاں گوں ہور آسانی بھی ضرور کیتیں۔ فإذا فرغت فانصب إلى ربك فارغب، ہما وہدی کہ شما جو استیں فارغ بیتے، کارا چہ فارغ بیتے۔ واجہ صلی اللہ علیہ وسلم کار چی بیتا؟ واجہ صلی اللہ علیہ وسلم قرآن وش قرآن تعلیم دیگ بیتا، سجیں نظام بدلینگ بیتا۔ واجہ صلی اللہ علیہ وسلم کار جہاد کنگ بیتا۔ واجہ صلی اللہ علیہ وسلم کار مسلماناں منظم کنگ بیتا۔ واجہ صلی اللہ علیہ وسلم کار کہ لوگانی شر کنگ بیتا۔ واجہ صلی اللہ علیہ وسلم برات برات بنائینتگاں۔ واجہ صلی اللہ علیہ وسلم خاندانانی درسو ختم کتگاں، وت موتانا شیر و شکر کتگاں۔ تو اے بھی باز مزنیں عبادتے، معمولی عبادتے نہ نا، بلے اللہ رب العزت چے گوشگیں، اے درائیں کارا چے اگر تو فارغ بے، چے بکن، فإذا فرغت فانصب۔ فانصب مطلب ایشی کہ وتارا عبادتا ہمینچو دمبرین کہ ہمینچو عبادت بکن، ہمینچو عبادت بکن کہ عبادتا شما بدمبرے۔ وإلى ربك فارغب، کہ اے پدا وتی پالنہار، وتی پالوکیں اللہ ءِ نیمگا دلا گوش بکن، دلا اللہ ءِ نیمگا بکن۔ اے سورت ءِ مفہومی ترجمہ مکمل بیت۔ ما شما اے سورت ءَ چے چے سرپد بیتیں؟ بچارے، ما شما اے سورت ءَ چے مارا شمارا ہمے سبق ملی کہ وشیں قرآن ءَ اللہ رب العزت ءَ روان داتا، یک باز مزنیں انعامے۔ اے انعام ءَ ما شما بزیریں اور بسنبالنی اور عمل بہ بکنیں۔ ہاں، لہتیں مردم یقیناً شمے لوگ والا بھی شمے خلاف بیت کناں، شمے پت ہم بلکہ نہ منی، مفتنے بھی نہ مننا، بازینے، بلے شما جو استیں اللہ رب العزت عبادتا بکنے، پنچیں وقتے نماز چہ علاوہ بھی مردم نفلی عبادت بکاں، نفلی روچگ بداری، نفلی نفل پہ نفل بوانی، ہمینچو نفل بوانی کہ وتارا بدمبرینی، گڑا اللہ رب العزت ءَ گوں تعلق جو استیں مضبوط بیتیں، باز تعلق مضبوط بی نفلی عبادتاں گوں۔ یک مردمے پنچ وقتہ نماز وانی، زکات داں، فخر کنگا لگی من تو نماز وانگا یاں، نماز تو وانگے، اگر اے تو کمپلسری ایں، لازمی ایں، فرض ایں، نہ وانے تو یعنی کہ سزا ملگے جو استیں امکان استیں، تو بہرحال یعنی کہ نفلی عبادت بھی باز ضروری ایں اور دلا مردم اللہ رب العزت نیمگا بکنتیں تو اللہ رب العزت ہم تعلق مضبوط بیتیں، گڑا آئی چہ رند مردم جو استیں اللہ والا بنی، نفلی عبادت چہ ہی اللہ والا بنی۔ نفلی عبادت چہ علاوہ ہمینچو مردم زکوٰۃ بدنتیں، ہمینچو مردم جو استیں یعنی کہ پنچیں وقتا نماز بوانی، بلے اللہ والا بنی نفلی عبادت چہ۔ تو بہرحال مرچی منی نیمگا چہ شمارا سلامتی بہ بیتیں۔